دروت و درہبات ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، وش اتک ات شما ہر کجا ات، وشدل و شادان بات ات۔ سینما ءِ ٹرانزیشن ءِ باروا درونت چہ تامر گس ءِ درونتاں کہ واجہ استاد ایوب افشار اے باروا درونت دیگا ایں، گوشدارگ کرزن۔ گوشدارگا و رند الما منی چینل ءَ سبسکرائب بکنے۔ شمئے لک منت۔ علی جمعہ زامرانی۔ مروچیگیں کلاس ٹرانزیشن ءِ بارہ ءَ ایں۔ اے لکھتگیں چیز کہ نبشتہ روان داتگ، اے واجہ اللہ بخش خلیفہ ءَ نبشتگ، یک گروپی تہا دیم داتگ۔ ما ہمے چیز شما واسطہ دیم داتگ، پرچیا کہ اے ٹرانزیشن ءِ جواب ہمیش ایں کہ اللہ بخش خلیفہ ءَ لکھتا۔ لیکن من کایاں ایشی ءَ گوں وتی مثال ءَ کمکی آسان کناں شما واسطہ کہ شما شرتر و آسان تر سرپدی بزیرے۔ چون آئی ءَ اللہ بخش خلیفہ وشیں رنگ و دابی ءَ اے گوشتگ۔ اللہ بخش حلیف، من مدام گوشاں اللہ بخش حلیف، اللہ بخش منا معاف کن۔ سوال، ٹرانزیشن چی یے؟ چی ءِ دردا وارت؟ آئی ءِ اہمیت چی ایں؟ چون، چہ وہدا، چہ ڈولا، کجا کارمرز کنگ بیت؟ اے سوال ایں۔ انچو کہ واجہ اللہ بخش خلیفہ وتی نبشتانک ءِ تہا نبشتگ و دیم داتگ، ٹرانزیشن یعنی کہ گزر کنگ۔ ہنی ما سینما ءِ بارہ ءَ گپ جنگ ءَ، مئے کلاس فلم میکنگ ءِ بارہ ءَ۔ فلم میکنگ ءَ ٹرانزیشن کجام گزر ءِ توکا کارمرز کنگ بی؟ ادا گزر ءَ چہ مئے مقصد چی ایں؟ دو سین ءَ، دوئیں سینانی، دوئیں سین گوں یک موضوعی ءَ واسطہ دارنت، گوں یک موضوعی ءَ تعلق دارنت، لیکن وقت الگ ایں۔ یعنی اولی سین ءَ اگر روچ بیتا، دومی سین ءَ شپ ایں۔ جاگہ بلکیں ہما یک ایں، بلکیں الگ الگ انت۔ اور پچ و پوشاک بلکیں بدل بیتگاں، لوکیشن بلکیں بدل بیتا۔ ساز و سامان کہ لوکیشن تہا ہستاں بلکیں بدل بیتگاں، لیکن مردم بدل نہ بیتگاں۔ دو چیز بدل نہ بی۔ ہما مردم کہ گوستگیں سین تہا بیتگاں، ہما مردم اے سین تہا ایں۔ اور ہما موضوعے کہ ہما اولی سین تہا بیتا، دومی سین تہا ہم ہما موضوع گوں تعلق داریت۔ ٹرانزیشن فلم میکنگ ءِ یک اہمیں بہرے۔ اور کجا وتی ضرورت ءَ پیش داری؟ ایڈیٹنگ ءِ دوران ءَ وتی ضرورت ءَ پیش داری۔ ایڈیٹنگ ءِ دوران ءَ وتی ظاہری ءَ کنت کہ من چنچو اہم آں۔ ایڈیٹنگ ءِ دوران ءَ ٹرانزیشن ءِ ضرورت، آئی ءِ مدد ءَ استیں کہ احساس کنگ بیت۔ من گوشت کہ ٹرانزیشن ایڈیٹنگ ءِ دوران ءَ وتی ضرورت ءَ استیں کہ گیشتر پیش داریت، بلے کجام جاگہ ءَ، چہ وہدی، پرچیا ایڈیٹنگ ءِ دوران ءَ استیں کہ وتا سک، وتی ضرورت ءَ سک پیش داری؟ جواب۔ جواب اش انت کہ چہ کدی کدی سین ءِ تہا یک انچیں سچویشنے، یک انچیں پوزیشنے سوجکار ءِ دیما کئیت، اگاں ما سوجکاریں مئے دیما کئیت کہ یک مشکلے پہ ما ایجاد کنت، یعنی فیصلہ کنگ مئے واسطہ کمکے سخت بی۔ ما دیم روی کت نہ کنیں، ایڈیٹنگ ءِ دوران ءَ نی ما اوشتیں، یار ادا نی ما چی بکنیں؟ دو شاٹاں یا دو سیناں یہ ملائینگ لوٹاں، بلے نہ بئیگاں۔ چہ وہدا نہ بنت و پرچا نہ بنت؟ سوال اش نی، پرچا فیصلہ کنگ مشکل بیت؟ پرچا اے سین اڈ کنگ نہ بنت؟ اے کجام وہدیں؟ من شمارا گوں یک مثالیا شما جواب دیاں۔ یک مثالے جناں، مثال تہا شما جواب استیں مانی۔ کدی کدی یہ ہما وہدیں، انچو کہ پیسرا من گوشتگا، یہ ہما وہدیں کہ من گوشتگا لوکیشن بدل بیت کناں، بلے انچیں مثالے من دیاں کہ لوکیشن بدل نہ بیتگاں۔ لوکیشن یکیں جاگہیں، مردم ہم ہما یکاں، سین ہما یکیں، موضوع بدل بیتا۔ چون؟ نی ما ادا مثالا شمارا دیاں۔ اے مثال اش انت کہ شما حیال بکنے، شما قصہ ءِ تہا چیزے مردم یک لوگے تہا اتکا، اودا یک فیصلے کنگایاں، جنگے جیڑگے بیتا یا فیصلے کنگا، ہمے فیصلہ ءِ بارہ ءَ گپ جناں۔ نی فیصلہ کتگے، گپ جتگے، ہلاس کتگے، نی لوٹاں ورگ بوراں۔ نی لوٹاں ورگ بوراں، شام وراں یا سبارگ، بلے یہ شام، یہ سبارگ، یہ دعوت ہمے صلح اور ہمے فیصلہ ءِ بارہ ءَ نا، فیصلہ کنگ بیتا، نی شام وراں یا سبارگ وراں۔ خیر، نی ما لوٹیں ہما فیصلہ ءِ زمانے کہ وہدے کہ فیصلہ بئیگیں، ہما وہدا ما کٹ بکنیں، کٹ ما بیائیں ورگ ورگ ءَ پیش داریں۔ اے و درمیان ءَ مزنیں جمپے کئے۔ اے جمپ کہ بی استیں کہ کنٹینیوٹی پرشی، سین ءِ کنٹینیوٹی کہ پرشی، ہما چاروک کہ فلم ءَ چارگیں، آئی ءِ ذہن، آئی ءِ دماغ ءِ تہا یا جمپے محسوس بی، آئی ءِ چارگ ءِ کنٹینیوٹی پرشی۔ آئی چارگ ءِ کنٹینیوٹی کہ پرشی، آ گوں مئے فلم ءَ ہمراہداری نہ کن۔ مئے فلم ءَ کہ ہمراہداری نہ کن، فلم ءِ موضوع ءَ پہ شری سرپد نہ بی۔ فلم ءِ موضوع ءَ کہ پہ شری سرپد نہ بی، گڑا آئی ءَ فلم مزہ نہ دا۔ فلم کہ مزہ نہ دا، گڑا فلم فلاپ بی۔ نی چون بکنیں ادا؟ او فلم فلاپ بی۔ نی اگر ما بیائیں ورگ ءِ گرادگ ءَ پیش بداریں، ورگ ءِ کشگ ءَ ہم پیش بداریں، ورگ ءِ کاراں ایر کناں پیش بداریں، پدا مردماں لوٹاں کہ بیائے ہو، نی ما شما فیصلہ کتگ، نی سبارگ کنیں، اشی ءَ ما پیش داریں۔ شروع ءَ اے و یک دراجیں وہدے بارت۔ مئے فلم 1 گھنٹہ و نیم ءَ 2 گھنٹہ ئیگیں۔ صرف ہمے سین ورگ ورگ ءَ 5 منٹ و بہ بی و گیشیں وہد با نا۔ و دومی ایشیں کہ شوٹنگ ٹیم ءَ ہم سک باز وہد با۔ یعنی ورگ گرادگ ءَ ما بگریں، ورگ کشگ ءَ ما بگریں، ورگ ہارگ ءَ ما بگریں، اور مردم پدا بلوٹائینیں، بلکائیں ننداں ورگ وراں، اے درستاں ما شوٹ بکنیں، ریکارڈ بکنیں، اے سک باز وہد با۔ وقتی سک باز وہد کہ با، گڑا بجٹ ہم مئے برزا رو گیشتر بی۔ نی مئے فلم وتی ہا شری ءَ چہ دستا دات۔ نی ما چون کنیں کہ ما اے سیناں درستاں کٹ بکنیں، یعنی فیصلہ کہ بیت، فیصلہ بعد کٹ، سیدھا ورگ سرا بریں، جمپ ہم محسوس مہ بی، کنٹینیوٹی ہم مہ پرشیت۔ نی چون کنیں؟ نی ادا ضرورت بی چی ءِ؟ ترانزیشن ءِ۔ نی چون کنیں ترانزیشن ءَ؟ بلے، اے ڈول ءَ کنیں۔ وقتے کہ آ سین فیصلہ بیت، ہبر بیت، کٹ، اے دومی سین ءَ کہ ما لوٹیں شروع بکنیں، ما سیدھا مردمانی چکا میائیں کہ ورگ ورگ آیاں۔ ما یک برے چون کنیں؟ ما یک برے یک مردمے ءَ تالے دستیں، مزنیں تالے، آ تال توکا ورگ مانا۔ ما ہمے مردم ءَ چہ شوٹا زیریں، یہ مردم کہ آیان کا، ہمے تالا چہ ما شوٹا زیریں، کئے یہ دگہ مردمانی کرا یہ مردم نشتگاں۔ اشانی دیما پیسرا چیزے ورگ ایریں۔ دگہ کمکے ورگ پش کپتا کہ ایشی آرت، دگہ پشتا دگہ مردم کاریت، ایشان دیما ایر کنت اور یہ ورگا لگنت۔ ہمے تال ءِ آرگ ءَ گوشنت ترانزیشن کہ جمپ محسوس نہ بیت، کنٹینیوٹی ہوں نہ پرشیت اور آ سینا ہم ما ورگ ءَ گاں پیش دارگیں اور باقی گیشیں سین ما درو کٹ کتگاں۔ سوجکار چہ وہدی کدی بایدیں ترانزیشن ءِ سرا بجیڑیت؟ اولی گپ اش انت کہ اسکرین پلے لکھگ ءِ وہدا قصہ بی اسکرپٹ، اسکرپٹ بی اسکرین پلے، قصہ لکھگ ءِ وہدا، اسکرین پلے لکھگ ءِ وہدا یا اسکرین پلے لکھوک یا سوجکار جرند کہ اسکرین پلے بلکیں وت لکھگیں، ہما وہدی ہم جیڑگ لوٹیت، استیں کہ ترانزیشن سرا۔ چہ ڈولا؟ سوال اش کہ چہ ڈول اسکرین پلے تہا جیڑگ لوٹی، آئی بارہا پگر و حیال کنگ لوٹی؟ جواب ما یک مثالے ءَ گوں دیاں۔ بچا شما حیال کنے، فلم جنک روڈ سرا گوں وتی دزگوار ءَ اوشتاتگ۔ دزگوار جنک ءَ جست کن کہ جنک، تو شپی مئے دزگوار سیر ایں، تو شپی سیرا کائے گوں؟ کٹ۔ لوگ ءَ پیش داریں، شپیں، سین بدل بیتا، جاگہ بدل بیتا، وقت بدل بیتا، لوکیشن بدل بیتا، موضوع ہمائیں۔ جنک جست کنگ بیت کہ جنک شپی دزگوار سیر انت، تو سیرا کائے گوں؟ روڈ سرا جست کنگ بیت، جنک ءَ جواب نہ دا، کٹ۔ جنک دیما جنک مات اوشتاتا لوگ تہا۔ گوشگیں کہ ترا حق نیست کہ تو سیرا بروئے۔ آئی ءَ اودا جست کتا پہ جنک ءَ، ادا جنک مات جواب ءَ آئی ءَ گا دئیگائیں، جنک ءَ گوشگیں ترا حق نیست کہ تو سیرا برے۔ اصل ءَ باید یہ بیتی، جنک وہدے جست کنگ بی کہ جنک تو شپی سیرا کائے گوں دزگوار سیریں، جنک باید جواب بدا بگوشی کہ من چاراں یار، یک برے من رواں لوگا، من لوگا وتی ماتا جست کناں، باریں مات پت منا اجازت دیاں شپی، گڑا من کایاں۔ ادا چہ کٹ بی، جنکا پیش داری، جنکا ٹیکسی گے، ٹیکسی سوار بی، ادا چہ رو، رو لوگا، ٹیکسی لوگ دپا، ٹیکسی ایر کپی، پدا کئے لوگ ہما گھنٹی ءَ جاں، مات کئے یا پت کئے دروازگ ءَ پچ کن، جنک رو توکا، پدا وتی ماتا جست کن کہ اماں، من شپی برواں سیرا یا مرواں؟ مات گوشی تو پرچا رئے، تو مرو، سیر شر نہ، چش بی، مردم بد گوشاں، ابر گوشاں، اے درو کٹ کتگاں۔ خوبصورتی ءَ کٹ کتگاں۔ وقت ضائع نہ کتا، ٹائم مس نہ کتا، سیدھا کٹ۔ اودا مات آئی دیما اوشتاتا، مات ہمے گپا کنگیں۔ ہما سوال کہ آئی ءَ اودا کتا، جنکا ہچ جواب نہ داتا، ادا مات جواب دئیگیں کہ ترا بالکل سیرے روگ ءِ اجازت نیست۔ چوشیں یہ طریقہ ترانزیشن اسکرین پلے تہا کارمرز کنگ بینت۔ ہما وہدی اسکرین پلے تہا کارمرز کنگ بینت۔ دومی ایشیں کہ دیکوپاژ کنگ ءِ دوران ءَ ہم باہدیں سوجکار ٹرانزیشنانی سرا بجیڑیت۔ لیکن دیکوپاژ ءِ دوران ءِ جیڑگ گوں اسکرین پلے لکھگ ءِ دوران ءِ جیڑگانی تہا فرق ہست۔ فرق چی یے؟ مثال یا گوں شمئے جواب ءَ من دیاں۔ مثال اشیں، شما لوٹے وتی فلم ءَ ڈیکوپاژ بجنے۔ سنگتاں من بگوشاں کہ ڈیکوپاژ جند چی یے؟ ڈیکوپاژ اشیں کہ وہدے کہ تو وتی قصہ لکھتا خلاص کتا، نی تو لوٹے بزانے کہ ترا چنچو مردم گرزیں، چنچو ساز و سامان گرزیں، چنچو روچ ترا فلم شوٹنگ ءَ ترا لگی، چنچو تی موسیقی کجام ایں، رنگ تی کجام ایں، آفٹر افیکٹ تی چیاں، فلم کمپوزیشن تی چطور باید بہ بی، فلم ردم چطور باید بہ بی، تانکہ بجٹ تی دستا بیایت۔ ہمے واسطہ کائیں دیکوپاژ جناں فلمانا۔ نی دیکوپاژ وت یک درسے کہ آئی ما جداگانہ شمارا، وت یک سبقے جداگانہ شمارا گوشینی۔ لیکن ہمے دوران کہ یہ درائیں کار بیگاں، اسٹوری بورڈ لکھگ بیگیں، دیکوپاژ وہدا، ادا ہم ٹرانزیشنانی سرا ہم جیڑگی ایں۔ کجام جاگہ یا چہ ڈولا ٹرانزیشن سرا دیکوپاژ تہا جیڑگ بیت؟ یک مثالے گوں شمارا جواب دیاں۔ مثال، یک مردے وتی آفیس تہا اوشتاتگ یا کہ وتی لوگ تہا اوشتاتگ، پرک نہ کن۔ ادا لہتے گپ جنگیں یک سفری بارہا۔ سفر ءَ گوں ایشی ءِ کارا، آفیس ءِ کارا گوں تعلق ہست یا گوں آفیس ءِ کارا تعلقی نیست، بلے گپے کہ ادا جنگیں، آ گپا گوں سفر کنگا تعلق ہست۔ ہما کار واسطہ کہ سفر ءَ روگیں، یہ گپاں گوں ہما کارا تعلق ہست۔ ادا گپ جن، لوگ توکیں شر یا آفیس توکیں شر، گپ جنگیں، گپ جا ہلاس کو، کٹ۔ سیدھا پیش داریں ہوائی جہاز ءِ تہا یہ مرد نشتا سفر ءَ روگائیں۔ وہدے کہ لوگ توکا بیتا ادا کٹ کنیں، پدا ہوائی جہاز تہا پیش داریں و یہ مزنیں جمپے بی، انچیں جمپے بی کہ چاروک فلم چارگا یہ سر ہم دردا لگی۔ اور ایڈیٹنگ دورانا ایڈیٹنگ کنوک آئی سر انچو چکرگا لگی، باریں چون بکن ادا، یہ سیناں چون بجوڑینی، یہ بلائیں جمپا چون گار بکن۔ ادا چون کنی؟ شمارا دومی میسج تہا گوشاں۔ ادا ما کائیں یک لہتے چیز ما سیدھا نہ ریں وتی مردم سرا۔ ادا ما کائیں لہتے شے کہ ہمے لوکیشن تہا ایں، ما ہنی ہمے لوکیشن ءَ گوں تعلق دارنت۔ ہمے شیہاں گوں یک لہتے ترکیب درگیجیں، کارمرز کنیں۔ گوں لہتے ترکیب ءَ ہمے شیہاں ما کائیں تعلق دیں، رابطہ ءَ قائم کنیں کہ وتی مردم ءَ برسیں۔ مثال، آ شے چی انت؟ ما لوگ توکا چہ یا آفیس توکا چہ کٹ کو ہوائی جہاز توکا اتکیں، ہوائی جہاز توکا یک جنکے ہا، آئی ءَ ڈرنک دستایاں، ہمے جنکا چہ ما وتی شوٹا دومی ءَ زیریں۔ جنک ڈرنکاں کاری کجا؟ مئے مردم ءَ دات۔ وقتی کاری مئے مردم ءَ دات، مئے مردم شاٹ تہا اتک۔ گڑا آ جمپ ہچ محسوس نہ بیت۔ ایشی ءَ ہم گوشاں ٹرانزیشن۔ اے ٹرانزیشن، اے ڈولیں ٹرانزیشن دیکوپاژ تہا کارمرز کنگ بنت۔ یا کہ مثالے شمارا دیاں، مرد جنگل ءَ بیتا، اتکا لوگ ءَ۔ جنین گوشگیں تو بو کنگے، برو جان شود۔ مردین گوشی نا من نہ شوداں، جنین گوشی جان شود۔ کٹ کنے، جنین حمام تو، مرد حمام توکا وتی جانا شودگائیں۔ نی مرد کہ حمام توکا جانا شودگائیں، ما سیدھا برے مرد سرا و جمپی محسوس بینا۔ ہمے واسطہ یک برے ما ہما حمام ءِ پردہ ای بی، حمام ءِ پنکھا ای بی، حمام ءِ تہا دگہ چیزے بی، ہمائی سرا رہیں یک موو شاٹے گریں، کائیں کجا تاں کہ رسیں مئے مردم سرا کہ مئے مردم وتی جانا شودگائیں۔ اے قسم قسمیں مثال ما شمارا داتاں۔ ما اگاں دیکوپاژ دورانا یا اسکرین پلے لکھگ دورانا وتی ٹرانزیشن بارہا پہ شری بجیڑیں، شوٹنگ دورانا مئے کار سک آسان بیت، ایز اے سوجکار۔ اگر ما وتی ٹرانزیشن سرا مجیڑیں، وہدے کہ ما کائیں شوٹنگ سرا، مئے جند گار ایں۔ نی ما نزانیں ما چی بکنیں۔ ما باریں دستا چہ شروع کنیں یا پادا چہ شروع کنیں شوٹ زیرگا۔ وہدے کہ مئے وتی جند گار ایں، گڑا ما چون یک مزنیں ٹیمے رہبری کت کنیں آ ٹیما، چون ما ڈائریکشن دات کنیں آ ٹیما؟ چوشیں ڈائریکٹر ہچبر شریں فلمے جوڑ کت نہ کناں، وتی چاگردا دات نہ کناں۔ چوشیں ڈائریکٹرے کہ شوٹنگ ءَ چہ پیسر وتی شوٹنگ ءِ دوران ءِ مشکلاتانی بارہ ءَ کہ ممکن ایں پیش بیاینت، پگر مہ کنت، آیانی بارہ ءَ مہ جیڑیت۔ و یک گپے شمارا گوشاں کہ ایشی ءَ الما بزان ات کہ وہدے کہ کارزانت لوٹاں کہ ڈائریکٹراں کیاس بکناں، گوشاں یار پلانی شریں ڈائریکٹرے نہ ایں، یا گوشاں نا پلانی یار سکیں ہوشیاریں اور زبردستیں ڈائریکٹرے، گڑا آئی ءَ گوں چیا کیاس کناں؟ گوں ہما کاراں کیاس کننتی کہ شوٹنگ خاطر ءَ شوٹنگ ءَ چہ پیسر آیاں کنت۔ یکے چہ آ کاراں ٹرانزیشن ایں۔ اگاں شوٹنگ ءَ چہ پیسر آئی ءَ شوٹنگ ءِ کار، ایڈیٹنگ ءِ کار، موسیقی دئیگ ءِ کار، فلم ءِ رنگ چونیں رنگے بہ بی، لائٹنگ کجا لائٹنگ بہ باں، اے کار ہما سوجکار ءَ شوٹنگ ءَ چہ پیسر اگر کتگاں، گوشنت کہ اے سکیں ہوشیاریں اور زبردست و ماہریں ڈائریکٹرے۔ اگاں نہ ایشاں کت نہ کن، گوشنت اے بیکاریں ڈائریکٹرے۔ یک وہدے یک دراجیں راہے، مثال اسپتال ءِ تہ ءَ ما راہ رو توکا روگیں دراجیں، مثال جیل ایں، جیل ءِ تہا یک قیدی گون ءَ، قیدی ءَ کشو کنگاں، برگاں، لوٹاں ایشی ءَ ببراں وتی جیل ءِ تہا، کوٹی تہا دور بدیاں۔ اے دراجیں راہے، ما اگہ اے دراجیں راہ ءَ بریں ٹیم با، ما ادا چی کنیں؟ سئے چار قدم جنیں، 10 قدم جنیں، کٹ رئیں ہما کوٹی توکا وتی کیمرہ ءَ پٹ کنیں، دروازگ پچ بی، مئے مردم، ہما مردم کہ راہ ءَ روگ ءَ بیتاں، تہا کایاں۔ ہمے دروازگ پچ کنگ، مردمانی تہ ءَ آیگ بیتیں مئے ٹرانزیشن۔ ہمے طریقہ ءَ ما وتی وہد کم کت، کنٹینیوٹی نہ پروشت، ردم نہ پروشت اور جمپ محسوس نہ بیت۔ ایشی ءَ گوشاں ٹرانزیشن۔